سلام، دروت و درہبات ئے گلیں چاروک و گوشداروکاں۔ ما کستے مروچی لوٹیں چیزے ہبر گوں شما بکنیں و چیزے گپ و تران کہ استیں وتی خیالاتے گوں شما اظہار بکنیں، وتی ہیال و لیکہاں شمئے دیما ایر بکنیں۔ مرچیگیں مئے موضوع ایش انت کہ زبان، زبان کہ استیں انسان ءِ چہ درستیں چیزاں چہ دیماتریں و باز کہ استیں محکمتریں و یک پر ارزشتریں چیز کہ استیں زبان انت۔ اولی چیز ایش انت کہ زبان انسان ءَ کہ استیں اگاں پر مہ بیتیں گڑا انسان ءَ یکے دومی رابطہ چو کموکے مشکل بیتگ ءَ۔ و دومی ایش انت کہ زبان ءَ چہ انسان ءِ پجار بیت۔ سیمی ایش انت کہ زبان کہ استیں انسان ءِ اعتبار ءَ ہم کہ استیں تعلقداری، انسان ءِ بھروسہ ءَ ہم قائم کت کنت۔ مئے کہ استیں معاشرہ ءِ تہا یا کہ استیں مئے اے چاگرد ءَ زبان ءَ باز اہمیت یک ارزشے استیں بلوچ ءِ راجدپتر ءِ تہا۔ و انسانی حساب و کتاب ءَ بچارئے کہ استیں زبان ہم یک باز محکمتریں چیزے کہ مردم ءَ کہ استیں ہر جاگہ وتی صلاحیت ءِ پیش دارگ ءِ و وتی ہما کار ءِ حال دئیگ ءِ یک ذریعہ یے کہ استیں آ وتی پیغام ءَ چون مردم ءَ دات کنت، زبان ہم یک راہے۔ دومی زبان کہ استیں تو وتی تاثرات ءِ اظہار ہم کت کنے کہ استیں زبان ءَ چہ تو گریت کنے، زبان ءَ چہ کہ استیں زار بیت کنے، زبان ءَ چہ استیں مہر تو ہم دات کنے، زبان ءَ چہ کہ استیں تو وتی خوبصورتی ہم بیان کت کنے۔ زبان ءِ اہمیت سک باز انت۔ و چہ منی نیمگا ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگتا کلیں بلوچاں، کلیں دنیا ءَ، کلیں جہان ءَ کہ استیں مبارکباد پیش کناں و خاص کر ما وتی بلوچاں کہ استیں نودربراں و نوک باہندیں شاعراں و ادیباں، ما کہ استیں لائق نہ ایں کہ ما کہ استیں دگرا پیغام کت بکنیں، بلے وتی یک ہیال و لیکہے ما لوٹیں ما شمئے دیما ایر بکنیں کہ استیں کوشش بکنے وتی زبان ءَ ہبر بکنے، وتی زبان ءَ نبشتہ بکنے و گوں رابطہ بکنے۔ خاص کر مئے کہ استیں نوک باہندیں یا کہ استیں کسان سالیں یا کہ نوک ورنائیں مردم کہ استاں، آیاں کہ استیں آدگہ زبان ءَ چہ باز اثر زرتگ۔ مثال ءَ ایران ءَ کہ استیں مئے مردماں خاص کر کہ ہما انسٹاگرام و واٹس ایپ و سوشل میڈیا گوں کنیکٹڈ آں، آیاں کہ استیں باز اثر کتا، فارسی زبان ءَ کہ استیں بلوچی زبان ءِ سرا باز اثر کتا۔ مثال ءِ ہبرا کہ استیں مارا کہ استیں یک مردمے گوشگی بیتے منتوار اوں، ما آئی ءَ گوشیں دست درد مکن۔ ما کہ استیں گوشیں واجہ اللہ ترا سلامت بکن، ما گوشیں خیلی ممنون۔ مثلاً کہ استیں تو عصبی مبی، انچیں بازیں لبز استاں، مثال ءِ ہبرا فارسی زبان ءِ توکا استاں، بلوچی ءَ موجود اَنت۔ ماشاءاللہ، مثال نامدا بلوچی توکا کہ استیں وت یک جوانیں چیزے، یک مردمے ءَ کہ استیں تو شکر گزاری کنے، آئی ءِ منت وار اوں یا کہ استیں اللہ ترا سلامت بکن۔ منی خیال ءَ ایشی ءَ چہ وشتریں دگہ زبان نیست، چہ تئی مادری زبان ایں۔ او تو بلوچی ءَ کہ استیں گوں بلوچی ءَ، بلوچ ءَ گوں بلوچی زبان ءَ کہ ہبر کنے، گڑا آ شتر تئی نیمگ ءَ متوجہ بیت۔ و زبان کہ استیں گار بیان بیت۔ زبان ءِ گاری ءِ مستریں سبب ہمے کہ ما نبشتہ کنگا نہ ایں، ما وتی زبان ءَ گپ جنگا نہ ایں، ما وتی زبان ءَ دوست دارگا نہ ایں۔ ما کہ استیں وتی زبان ءَ چون دوست بداریں کہ ما زبان ءَ گوں مھر مہر بیت۔ بچار، زبان مہر یبرے ترا کہ استیں وتی ارزشت زانگ لوٹی کہ تو کئے۔ و وتی پدریچ، وتی پت پیرک کہ استیں، وتی خاندان، بلوچی تاریخ، بلوچی پدریچ کہ استیں تو چارے گڑا ترا معلوم بیت تو کئے، تو کجا چہ اتکگے۔ ہمے تئی کہ استیں ترا زبان گوں مہر فرمائی۔ و تو کہ استیں کجام بھی ملکا نشتگے تو یک بلوچی دوست دارے یا بلوچی گندے، گوں بلوچا ملاقات کنے، گڑا تو کہ استیں زانے کہ بلوچ قدر و قیمت چنچو انت۔ و اے مئے خوش بہتی کہ ما بلوچستان تہا موجود ایں، بلوچانی توکا وتی لوگا، وتی دوارا ما موجود ایں، ما بلوچی ہبر کنیں، بلکن اے چیز مارا محسوس مہ بیت، بلے وقتے کہ ما در ملکا رویں یا دگہ جاگہے رویں، آ مردم بہتر زاناں کہ استیں زبان ءِ ارزشت چی انت۔ باز اے گپ ءَ دراج من نہ کناں۔ چہ منی نیمگا کلیں بلوچاں، کلیں جہان ءِ مردماں ماتی زبان ءِ روچ کہ استیں مراد بات۔ سلامت بات ئے، اللہ ءِ میار و باہوٹ ئے۔